غزل دے کجھ شعر سماعت فرمیسو جو سینہ ہے یا ہے ریت دا تھل لکھدے ودے ہیں۔ آہا، واہ، واہ، واہ۔ سینہ ہے یا ہے ریت دا تھل لکھدے ودے ہیں، ہر مسئلے دا ہݨ سوچ تے حل لکھدے ودے ہیں۔ اور توݨیں جو تیݙی طرفوں اساں ریت ہے وݨجی، توݨیں جو تیݙی طرفوں اساں ریت ہے وݨجی، توں ݙیکھ اونویں تیکوں پنل لکھدے ودے لکھدے ودے ہیں۔ واہ، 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 واہ۔ توݨیں جو تیݙی طرفوں اساں ریت ہے وݨجی، توں ݙیکھ اونویں تیکوں پنل لکھدے ودے ہیں۔ او کہیں خان دی شان اچ کوئی قصیدہ نسے لکھدے۔ آہا، واہ، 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 واہ۔ کہیں خان دی شان اچ کوئی قصیدہ نسے لکھدے، ہولی ہے یا ݙاڈھی ہے غزل لکھدے ودے ہیں۔ آہا، واہ، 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 واہ۔ دلکش صاحب، او توݨیں جو اے حالات موافق نی اساݙے، توݨیں جو اے حالات موافق نی اساݙے، کہیں ݙینہہ تاں ویسن حال بدل لکھدے ودے ہیں۔ واہ، واہ، واہ۔ اور لکھ شکر ہے خوشامد دا نسے آیا سلیقہ۔ آہا۔ لکھ شکر ہے خوشامد دا نسے آیا سلیقہ، ہر ڳالھ منیرݨ ہے اٹل لکھدے ودے ہیں۔ واہ، واہ، واہ۔ سینہ یا ہے ریت دا تھل لکھدے ودے ہیں، ہر مسئلے دا ہݨ سوچ تے حل لکھدے ودے ہیں۔ اور ہک غزل بھائی سئیں جو اساں بدنام لوکیں کوں نہ اے جتلا پیارا کر۔ واہ۔ اساں بدنام لوکیں کوں نہ اے جتلا پیارا کر، جے پھر سڳدیں تاں جند جیویں فقیریں دا وسارا کر۔ آہا، ہاں۔ اور شعر قابل توجہ ہے سئیں، جے نہ نظروں، جے نہ نظروں تاں نہ نظروں، جے نظروں تاں پرے کولوں۔ آہا، ثابت صاحب۔ واہ، واہ، واہ سئیں، واہ۔ جے نہ نظروں تاں نہ نظروں۔ جے نہ نظروں تاں نہ نظروں، جے نظروں تاں پرے کولوں، ایں عبرت ناک زندگی دا فقط کیتا نظارہ کر۔ آہا، واہ، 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 سوہݨا شعر۔ اور کوئی عاشق جیکر تیݙے حسن دی تات چھیڑے تاں۔ کوئی عاشق جیکر تیݙے حسن دی تات چھیڑے تاں، گریباں چاک میݙے دو وی کر چھوڑیا اشارہ کر۔ آہا، واہ، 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 واہ۔ اور شعر توجہ نال سݨسو صابر بھائی، جو کوئی الزام آوے تاں اساݙی ذات دی طرفوں۔ واہ، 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 واہ۔ کوئی الزام آوے جے اساݙی ذات دی طرفوں، سزا ٻولݨ توں کجھ پہلے ایندا کیتا نتارا کر۔ نتارا کر۔ واہ، واہ، بہت خوب۔ سزا ٻولݨ توں کجھ پہلے ایندا کیتا نتارا کر۔ اور اساں شیشے دے وانگوں ہیں، کوئی ساکوں جے آ ݙیکھے۔ واہ، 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 واہ۔ اساں شیشے دے وانگوں ہیں، کوئی ساکوں جے آ ݙیکھے، اساݙے دور رہوݨ کوں نئیں سمجھا نکارا کر۔ واہ، واہ۔ اور بظاہر تاں اساں میلے منیرݨ خان ݙسدے ہیں۔ آہا، واہ، واہ، واہ۔ بظاہر تاں اساں میلے منیرݨ خان ݙسدے ہیں، ساݙے زہری لبادے توں نئیں کیتا کنارہ کر۔ کنارہ کر، واہ، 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 واہ۔ جے پھر سڳدیں تاں جند جیوی فقیریں دا وسارا کر۔ بہت خوب۔ اساں بدنام لوکیں کوں نہ اے جتلا پیارا کر۔ بہت خوب، بہت خوب۔ اساں بدنام لوکیں کوں نہ۔